السلام علیک سنگتاں، لکھے کوڑے سلام من دیگا، مسوری ممو ٹھوکا کنا، لاڑی سورا جوڑی ہیں، بھاول شاعر دمیرو گوری ہیں۔ سن 2021 ہے، سال ہے سری مہینہ، 7 تاریخ کا روشا خاص کر محفل بیگا ہیں، علاقہ بادرا خاص کر محفل بیگا ہیں، ناڑی سورا والا لشکر ہوتا کا۔ پکنک۔ پکنک کا دوست ساتھی ہیں، خاص کر یا فرمائش ہے، اکبر بھائی یہ بازار باز فرمائش ہے، سری امام والا فرمائش ہے، جانگڑے فرمائش ہے، بازار باز، اور یک ننگر فرمائش ہے، سری میرزا فرمائش ہے، ناڑی میرگلے فرمائش ہے، علی خان فرمائش ہے، بازو فرمائش ہے، اور نوران فرمائش ہے، کالو فرمائش ہے، محمد گلے فرمائش ہے، بازار باز۔ اور پھر ولی خان فرمائش ہے، جلالی مری فرمائش ہے، بازار باز۔ ناخور سروش کے فرمائش ہے، گلو فرمائش ہے، شاہ گلے فرمائش ہے۔ ہزار خان شہر کا فرمائش دا بازار باز۔ ملک شیر فرمائش ہے۔ اور نواز مہکانی فرمائش ہے۔ خاص کر پکنک کا دوست ساتھیاں محفل کنگو۔ ادا سنا فرمائش ہے، جنگو شاہ جو ہے فرمائش ہے، کولو شاہ، شہر محمد دین فرمائش ہے، اور غنی شاہ جو ہے فرمائش ہے، اختر شیرانی فرمائش ہے، بازار باز، صابر ہے فرمائش ہے۔ دوران ہے فرمائش ہے، تور ہے فرمائش ہے، بازار باز۔ چکاری یا۔ تارو صابرا صاحبا۔